Là, on va voir la partie qui concerne l'ORM utilisé par Symfony qui s'appelle Doctrine. Donc, on doit tout d'abord définir c'est quoi un ORM. Donc, la couche qu'on va essayer de voir aujourd'hui, c'est la couche modèle. C'est elle qui va s'occuper de la base de données. Donc, tout ce qui est gestion de base de données va être fait à travers cette couche-là. Donc, l'ORM, c'est quoi? En fait, c'est Object Relation Mapper. C'est une couche qui va nous permettre d'avoir une abstraction entre votre base de données, donc votre monde SQL ici, et votre monde PO, orienté objet. Du coup, nous, on va vouloir parler en orienté objet pour pouvoir exécuter du code SQL. Sauf que ce n'est pas du tout le même langage. Donc, le ORM, il vient là pour faire la couche d'abstraction. C'est lui qui va permettre de traduire tout ce qu'on dit, nous, en programmation orientée objet et parler directement à la base de données en utilisant le langage SQL. Donc, il va nous permettre, c'est ça en fait la couche d'abstraction, abstraire quelque chose, معناها تغطيه كيما في الكهرباء. Lorsque vous avez les pédales, lorsque vous avez le volant, etc., ça vous permet d'abstraire en fait le fonctionnement interne de la voiture et vous la faites quand même marcher. باش يخلينا نجريو la persistance des données، معناها باش نجموا نزيدوا des informations في الباز، نعملوا الميز à jour. باش يخلينا نسلكتيو les éléments اللي حاجتنا بهم، نفسخوا des éléments، faire ce que vous voulez. Et il nous dit qu'il va créer l'illusion d'une base de données orientée objet. C'est une illusion. Je m'en ai une illusion. Réellement, ce n'est pas une base de données orientée objet, mais nous, on va travailler avec, parce qu'on a ORM, doctrine, comme si c'était une base de données orientée objet, alors que réellement, c'est une base relationnelle SQL. Il va nous proposer un ensemble de méthodes prédéfinies pour pouvoir manipuler avec le base هيك. شو قلنا لهنا؟ يقولنا راهو vous allez voir la chose de cette façon. Donc, vous avez doctrine. Pour chaque entité, plutôt pour chaque table de votre base de données, vous allez avoir un équivalent d'un point de vue code. Cet équivalent-là, ça va être ce qu'on appelle une entité. Et cette entité-là, elle va reproduire le schéma que vous avez au niveau de votre base de données. Comme ID, vous allez avoir un ID là. Comme name, vous allez avoir un name ici. Comme un price, vous allez avoir un price là. Et vous avez une description, vous allez avoir votre description. Et c'est à doctrine de faire le mapping, la liaison entre ce qui se trouve dans le monde orienté objet et dans le monde relationnel. Du coup, puisque les relations, il va pouvoir et savoir faire tout ce qu'on lui demande. Par exemple, si on lui dit, va ajouter un objet de type product, il va comprendre en fait qu'on veut ajouter une ligne dans la table produit. Met à jour un objet de type product, il va récupérer l'ID et mettre à jour l'élément, la ligne correspondance au niveau de votre base de données, et ainsi de suite. Donc, généralement, Doctrine, il utilise deux design patterns. L'un qui s'appelle Data Mapper, c'est lui qui va lui permettre en fait de mapper les informations de vos tables de base de données avec les informations de vos objets, et le Unit of Work. Donc, pour le premier, comme on l'a dit, le Data Mapper, voilà en fait la conception de votre Data Mapper. Il va permettre en fait de la synchronisation des données stockées en base de données avec vos objets PHP. Et c'est elle qui va se charger de tout ce qui est insertion, mise à jour. Vous voyez ici dans cette table-là, vous avez Insert, Update, Delete. Et elle va faire ce qu'on appelle une hydratation. C'est-à-dire quoi, hydrater les objets? C'est-à-dire qu'elle va remplir les objets avec les informations qu'elle va aller récupérer au niveau de la base de données. Donc, comme je dis, les tables. Du coup, ولا عندنا ce qu'on appelle une abstraction complète. علاش؟ خاطرنا احنا باش نحكيو معها اورينتي اوبجي وهي باش تحكيو على سيد هذا باللونجاج اللي تعرفه هي puisque هي عندها en fait toute cette liaison en fait et ce mapping entre les propriétés que vous avez ici et les propriétés que vous avez là. و Doctrine يوفر لنا الحكايه هذيا en utilisant une couche qui s'appelle Entity Manager. Donc l'Entity Manager هذيا هي اللي باش تخلينا نعملوا tout ce qui est update, insert et delete. Et de l'autre côté, on a design pattern اللي هو اسمه unit of work.
Et شنو هي الانتري نتاع اليونت اوف ورك؟ انه في عوض ما نقعدوا نعملوا بليزيور روكيت كل مره نبعثوهم الباز دوني ونخليو هيستوريك للروكيت هذوكم. دونك Symfony, plutôt doctrine, elle va utiliser un design pattern unit of work اللي هو يخلينا نربحوا en performance ou en intégrité. En fait, يخلينا نجريو l'état نتاع les différents objets hydratés par l'entity manager. Donc اي حاجه تصير على l'entity manager هو يشدها عنده ويعمل ce qu'on appelle une transaction. هاك الترانزاكسيون هذيك هي اللي ترجروبي l'ensemble نتاع les opérations اللي قاعدين يصيروا الكل. مش بعد كي déclencher une opération تمشي sous forme d'une transaction. Donc le commit تاعك الكوميت تاع الترانزاكسيون هذيك يمشي يهزك لي زوبيراسيون الكل ويلانسيهم. وكان فما مشكله les requêtes الكل ils vont être annulées. Donc une transaction dans le monde SQL c'est un groupement de requêtes à envoyer en même temps. banque يخدموا بهم برشا par exemple. Donc إذا كان toutes les requêtes passent c'est bon. إذا كان l'une des requêtes ne passe pas يقص على الترانزاكسيون يعمل رول باك للي تتعاملوا الكل ويرجع الباز دوني كما كانت بالضبط. Donc, la base de la c'est de représenter, de créer un représentant de la table comme la base de données au niveau de votre code PHP. Et celui qui va nous permettre de faire ça, c'est ce qu'on appelle les entités. Donc, les entités, c'est juste des objets PHP qui vont être équivalentes à la base de données, comme les tables de la base de données. Donc, un champ généralement موجود عندنا في table de base de données, on va l'ajouter au niveau de notre entité. Ou c'est un objet بروجو معناها عادي جدا اللي فيه les attributs نتاع التابل والgetter والsetters نتاعهم. Ou c'est l'ORM qui va manipuler هاك الحكايه هذيك. Donc voilà un exemple نتاع une entité. Donc vous voyez que c'est une classe avec plein d'annotations. Les annotations هذوما ils permettent de décrire شنو هي الرول نتاع chaque élément. Par exemple, les classes internes, ça va être notre entité. L'ID, il va être generated, auto-incremented, et ainsi de suite. Donc, on va voir ça en détail. Donc, la configuration des entités, je me trouve qu'il y a BLIAM, il y a XML, il y a PHP, il y a de la notation. Donc, tout ce qui est configuration externe, les fichiers, comme il y a XML, PHP, ou l'interne, à l'intérieur du même fichier, c'est avec les annotations. Donc, en fait, il faut que je حبذ هذه وفما شكون يحبذ الأخرى. اللي حبذوا الميثود هذه شو يقول لك؟ يقول لك يا أخي نحن كل كوش لازم عندها الغول نتاعها. Donc, يحبوا une séparation complète entre les fonctionnalités. Par contre, les Habbo Pro interne, c'est plus facile et agréable de chercher dans un seul fichier l'ensemble des informations. Finalement, on va décrire les informations et donc, comme juste on décrit ce qu'il y a à l'intérieur de la même classe. Du coup, la communauté Symfony a la notation. Et c'est ce qu'on va essayer de faire. Donc, avec Doctrine, il suffit d'ajouter ce use Doctrine ORM mapping as ORM. Ça vous permet en fait d'utiliser la notation /ORM blablabla. Ce qu'on va voir juste après. At ORM plutôt. Donc, une classe, c'est une entité. Il suffit d'aller sur la classe et lui dire at ORM/entity. ولهنا نعديو لها بارامتر لو ريبوزيتوري. الريبوزيتوري هذا شناهي هو اللي فيه تو سكي requête select وهو اللي نجمو نكتبوا فيه nos propres requêtes. Donc chaque entité va avoir un repository qui lui est associé. نجمو نزيدو زاد la propriété table علاش؟ على خاطر هذيك تمكننا ان نعطيو الاسم نتاع التابل اللي حاجنا به خاطر بار ديفو ياخذ الاسم نتاع الكلاس. Or n'oubliez pas que dans les règles de nommage في الباز دوني الاسم نتاع الباز table plutôt ماذا بينا تكون بالمينيسكول. Pour chaque colonne que vous avez au niveau de votre entité, vous allez la noter avec @orm/colonne. وعندكم un ensemble de paramètres qui permettent d'identifier les informations relatives à la colonne هذيك. مثلا التيب نتاعها اللي هو كما نقولوش باش ياخذ التيب اسوسيي للفاريابل اللي نحن عملناها. النيم اللانث فما bien sûr des propriétés spécifiques للتيب معين. Par exemple, اللانث مش بتقولوها النمبر، اللانث بتقولوها السترينج.
unique ولا معناها اسكو الاليمون هذاك ينجم يتعاود ولا نولابل ولا اللي هي نجم نقولوا اسكو الاليمون نتاعنا ينجم يكون نول ولا كانوا عندكم غير نعطيو البريسيزيون اللي هي نومبر دو فيرغول سكيل قد عندي من شيفر ابخي لا فيرغول هذوك ديما كيف في الديسيمال لي ديفيرون تيب اللي تنجموا تخدموا عليهم هما سترينغ انتجر سمول انت بيج انت بولين ديسيمال وهذايا ليكيفالون نتاعهم في الاس كيو ال معناها انا كي نقول له سترينغ هو باش يمشي يصنع فارشار كي نقول له انتجر باش يصنع انت et ainsi de suite. Vous allez trouver en fait toutes les informations nécessaires للمعلومات اللي حاجتكم بها. كان ينزرب ولا حاجه مش واضحه ديت لو موا. N'oubliez pas comme convention de nommage اللي نخدموا بهم هما شنو les classes يتكتبوا باسكال كيس معناها majuscule les attributs camel case par contre في les bases de données les noms des tables et des colonnes ماذا بينا يكونوا minuscules où les mots sont séparés par un tiret bas. Du coup هو par défaut ياخذ الاسم نتاع الاتريبيو دونك كان انتوما لقيتوا انه الاسم نتاع الاتريبيو il ne correspond pas à la règle de nommage اعطيوه الاسم الصحيح اللي نحبوا نستعملوه. تو باش نبداو نكونفيغوريو الباز دوني نتاعنا وباش نبداو نحاولوا نعملوا هالليزون هذيا. Donc يقولنا afin de configurer le base de données de l'application, il faut renseigner les champs dans le fichier .env qui est renseigné dans le fichier package/doctrine.yaml. معناها كان نمشيو هنا نلقى عندنا .env لا مش لهنا عاد عندنا لهنا فوالا لهنا باش يقول لنا كيلكو بار راني باش نستعمل الفيشي هذايا باش نلقى فيه الباز دو دوني الشومان نتاع الباز دوني دونك الدوت ام حطينا فيه ديجا نحن الشومان نتاع الباز دوني وقتها باش نجمنا نانستاليو خاطر هو استحقها باش يديماري. وكان تمشوا للدوسيي كونفيغ تمشيو الباكيجز تلقاو عندكم دوكترين دوت يامل دونك لهنا هاو اول حاجه قالها لنا شنو قال لنا اسمعوا راهو اليو ار ال نتاع الباز دو دوني نتاعنا موجود في الفيشي دوت انف واسمه database URL database URL donc ça c'est ok. بعد قال هام les informations راني باش نستعمل doctrine ORM naming strategy underscore number aware. بعد قال المابينج راهو type annotation راهو لوج على les entités في اي بلاصه تحت الدوسيي source entity وراهو البريفيكس نتاع لي زونتيتي الاولانيين سوا يتر ابس الدوسي نتاع لي زونتيتي سوا يتر اب سلاش انتيتي. كان نلاحظوا عندنا ان دوسيي تحت الدوسيي سورس اسمه انتيتي واللي هو باش نلقاو فيه لي زونتيتي اللي باش نحطوهم الكل دونك تو سا سي جوست دو لا كونفيغوراسيون. توا يقولنا باش تصنعوا باز دوني عندكم حلين يا اما تستعملوا كوموند PHP bin/console doctrine de point database create معناها اللي تكتبوه تنجموا تمشيو تقولوا database create يصنع لكم الداتابيز وحده. هذه ديجا عملناها نحن. توا باش نصنعوا اون انتيتي عندنا زوج طرق يا اما مانيويلمون نصنعوا الكلاس نجوتيو المابينج اللي عملناها لي زانوتاسيون هذوكم الكل ونزيدوا لي جيت وسيتر مانيويلمون والا عندنا زوج طرق هذوما اللي هما يا سيمفوني كونسول ميك دو بوين انتيتي ولا PHP bin/console make entity. Donc on va utiliser Symfony comme d'habitude et on va suivre les différents détails اللي ينصحنا فيهم. ويقولنا زاده راهو باش تعملوا الميزاجور جوست زاده تعملوا بيك انتيتي اذا كان يلقى عنده نفس اسم لونتيتي يفهم كو هذايا سي لونتيتي اللي نحبوا نعملوا لها ميزاجور مش نحبوا نزيدوها. دونك كان لونتيتي n'existe pas il va l'ajouter sinon il va la mettre à jour. Donc je نجي لهنا نقولوا Symfony make de point entity. Par exemple, je nomme une entité, je connais console نخسوي console make de point entity. Donc توا هو باش يبدا يسال فينا في اسئله واحنا لازمنا نجاوبوا على الاسئله هذوك. دونك اول حاجه باش يسالها لنا لوجيكمون هي باش يقول لي اعطيني الاسم نتاع الانتيتي اللي تحب تصنعها. Class name of the entity to create or update. Par exemple orange kangaroo. دونك لهنا نجم نقولوا باغ اكزومبل نحب نصنع برودكت
bon يقول لي راه created الانتيتي برودكت نتاعك created وعندك الريبوزيتوري عندك الدنيا الكل. entity generated. Now let's add some fields. اجا نزيدو quelques champs. وقلنا you can always add more fields later manually or by rerunning this command. يعني نجمو بعد نزيدو اخرين. ويقول لي لهنا new property name و press return to stop adding fields. معناها وقت اللي انا ما عادش عيني باش نزيد دي شون ننزل على return. باهي دونك لهنا الاي دي ما نحطوش على خاطر بار ديفو ديما موجود. دونك انا لهنا باش نعمل النيم نتاع البرودكت باش نعطيه يقول لي field type والا point d'interrogation pour voir les types. دونك تحطوا point d'interrogation يعطيكم لي تيب الموجودين الكل. شفتوا كل شيء لازم تقراوه وكهو. دونك عندنا plusieurs types، عندنا string, text, boolean, integer, float، عندنا les relations, les associations، donc les relations entre les tables. عندنا array ولا object types اللي هما array يجيز عن object binary و block، وعندنا tout ce qui est date وعندكم other types. دونك نحن لهنا name ça va être un string، donc هايك déjà la valeur par défaut. يقول لي field length مش نقول له 50 ولا تنحطوا 50 باهي جو بونس. can this field be nullable ولا null in the database؟ باش نقول له لا ما ينجمش. سي بون ديجا هو قال لي updated source entity product PHP، معناه ديجا صنع هو الانتيتي. كي نمشي انا الانتيتي جوست ناكتواليزي هذا هاكا ديجا اكتواليزا وحده تصنع لنا ان فيشي برودكت ريتو هاكا. عمل لنا النيسيسير حط النيم سبيس نتاعو. قالنا راه باش نستعمل كلاس برودكت اللي هي انتيتي واللي هي الريبوزيتوري كلاس برودكت ريبوزيتوري 4 كلاس. دونك عندنا زاد دوسي ريبوزيتوري تصنع فيه البرودكت ريبوزيتوري اللي هو بور لو مومون فارغ بعد نفهموا هذا ونفهموا شنو حكايته. دونك توا كان نمشيو بالكدا لهنا نقدموا نلقاو واش عمل لنا هاكا واحد صنع الاي دي ريتو. حسب رايكم شنو معناها هذا @orm id @orm generated value و @orm colon type integer. هذا واضح. generated value هذا شنو حسب رايكم؟ auto increment. exactement. و id راهو ça va être l'identifiant نتاع l'entité نتاعنا. وعمل لك شون نيم اللي نحن حاطيناه حط لي زانفورماسيون اللي قلنا له عليه type string ou length 50. tout ce qui est par défaut ما يحطوش كيما par exemple null على false. وعمل الجيتر والسيتر نتاع الاليمون هذا كا بالطبيعه الاي دي بويسكو ما لازمناش نبدلوه ما عمل كان الجيتر نتاعو il n'y a pas de setter on peut pas modifier les ID. باش نعطيه زاد الديسكريبشن نتاع البرودكت نتاعي اللي هي باش تكون string 255 nullable yes. خلينا نشوفوا comment ça donne. باش نعطيه البرايس field type نتاع البرايس شنو هي كيفاش يكتبها هو integer je crois non. قالت لهنا on nous a pas demandé time نتاع l'integer ce qui est logique. nullable in the database no. donc هاك الفالور par défaut مش تخليها. pour le moment c'est tout ce que je vais ajouter. donc add another property enter the property name or press return to add to stop adding fields. يزي البرك. donc vous allez voir que maintenant il va mettre à jour. vous avez set description get description set name get name. كان ناكتواليزيها هذايا شويه تا يزيد وين هي كيفاش يعاود يشارجي هو لهنا reload from disk. في بالي فما حاجه اسمها reload from disk. هاي hop actualiser تنلقاو عندنا البرايس نتاعنا. donc vous voyez que ici on a toutes les informations. هاكا cumulable ولا true زادها ولهنا كولون التايب نتاعها integer لان تنجموا مش تبدلوا الاسم نتاع التابل نتاعكم تقولوا @orm/table وتعطيوها الاسم اللي هو باش يكون product. d'accord. donc c'est bon nous avons créé notre entité. est-ce que c'est ok حتى توا؟ ben توا on va parler de ce qui s'appelle migrations. migrations هذوما les migrations هما c'est une nouvelle façon اللي استعملها سامفوني à partir من version 4 ولا 3.4 نتاعو باش يخلينا نجريو لي ميز اجور اي ايفولوشن دو فوتر باز دوني. بالعربي باش يعمل ان هيستوريك نتاع لي ريكيت اس كيو ال اللي باش تعملوا الكل
باش تتعداو من فيرسيون لفيرسيون تاع الباز دوني نتاعكم. وفي كل فيرسيون جديده نتاع ميغراسيون باش تعملوها باش يصنع دو ميثود، اون ميثود اب اللي باش تخليكم تمشيو من ليتا اكتويل نتاع الباز دوني نتاعكم ويكومباريها مع لي زونتيتي اللي انتم عملتوهم ولا لي ميزاجور، ويصنع لكم لي ريكيت اس كيو ال اللي يمكنوكم باش تتعداو من ليتا اللي فيها توا الباز لليتا الجديد ابخي لي موديفيكاسيون اللي عملتوهم في لي زونتيتي نتاعكم، ويعمل اون ميم طون اون فونكسيون داون اللي هي ترجعكم من ليتا الجديد اللي باش تمشيو له لليتا القديم. مش نهار اللي تصير لكم مشكله تنجموا ترجعوا لاي ايتا حاجتكم به نتاع الباز دوني نتاعكم. Donc, comme on l'a dit, ayant une image des différentes évolutions de votre base de données, vous pouvez annuler des changements ou passer d'une version à une autre. C'est le but de l'immigration. Donc, quand on voit le status actuel, on voit l'état de l'immigration qui est dans l'application, juste تعملوا Symfony console doctrine de point migration de point status. يعطيكم مش فاهمه مش ما فهمش. Donc, يجي نثبتوا نحن. فنلقى معنا شيء logiquement. Donc, Symfony doctrine de point migration ولا migration ok de point status. شنو هي كتبت غلط كالعادة. Donc, il va nous dire, il n'y a pas de migration ici, il n'y a rien. Mais Thomas qui donne comme des migrations, tu statut, en fait les informations comme le code. Je me suis dit, comme les هنا, je vais vous donner à la base de données نتاعكم. ويعطيكم ال previous version نتاع الميغراسيون نتاعكم ال current versions. اسكو فما فيرسيون جديده تنجم تصير ولا كان اجور ماشي يقول لكم لا، ويعطيكم اخر فيرسيون اللي هي الفيرسيون هذه ما نعرفش شنو الفرق ما بيناتهم الحقيقه نتاع ربي. الي الكورنت فيرسيون هي الفيرسيون اللي انتم فيها خاطر تنجموا تحوسوا دونك سي نورمال. قداش من ميغراسيون الى ايتي اكزيكوتي وقداش من ميغراسيون موجودين عندكم، اسكو فما نوفيل ميغراسيون ولا واسكو نجموا تكزيكوتيو انفيلبل ميغريشن خاطر نجموا تعملوا ميغراسيون ما تكزيكوتيوهاش. دونك هما المعلومات اللي كنا نحكيو فيهم ريتو هذه الكل تلقاهم لهنا. هاكا اوريدي ذا اتلانتست فيرجن ما عندنا حتى ميغراسيون موجوده ما فما حتى شيء. فوايي دونك توا باش نشوف كيفاش نصنعوا الميغراسيون. يقولنا pour créer un fichier de migration utiliser la commande php كيف لهنا يا php bin console يا اما symfony console doctrine de point migration de point generate. قلنا هذا يعطيكم un fichier de migration vide de tout traitement. كان تحبوا تكتبوا الكود نتاعكم وحدكم والا نجموا تصنعوا الكوماند هذه اللي هي symfony console doctrine migration diff اللي هي ايش تعمل هذه تصنع لنا ان فيشي دو ميغراسيون اون كومبارون شناهي موجود في الباز دوني وشناهي عندنا او نيفو دو نو زونتيتي. كيف نجموا نعملوا نفس الحكايه اون يوتيليزون ميك مايغريشن اللي هي الكوماند اللي تعيط للكوماند هذه ان فيت. دونك هذه اسهل باش تتشد. دونك اون va utiliser cette commande là. دونك شنو نقولوا له يا سامفوني برا الكونسول وعيط للميكر وقول له يصنع لنا مايغريشن. Symfony console make migration. Expected plain value get at position in class app entity product. هنا مادام فما حاجة مبلبزة معناها سير مني أنا علاش خاطر أنا الوحيد اللي بدلت. دونك وين بدلت أنا؟ لهنا name equal product. فوالا جاي يعمل في الميغراسيون لقى غلطة دونك قالنا ما نجمش جو نبو با عنده الحق. به شنو نعاود ميك مايغريشن سي با قالنا ساي سكسس الميغراسيون تعملت. برا اعمل ريفيو للميغراسيون اللي عملناها لك نحن في الفيشي هذا. وي مسيو سامحني منين جات ليكسيبسيون ولا ليغور ولا شنو؟ ماني كنت مانيش حاط لاتريبيو نيم لهنا. داكور ميرسي. نكتب ديريكتومون تابل ديريكتومون مسيو
نعم. هو ينجم يعمل اسم التاب لوحده ديريكتومون. اي موافق. انا قلت لكم بويسكو هو يكتب ماجيسكول واحنا نحبوا الريجل دو نوماج نتاعنا، ما نعرفش اسكو تو بدلها ولا ايه لا. نورمالمون حتى هو غاديكا ديريكت يجيبها مينيسكول. مينيسكول اوكي داكور بون اوكي. ما لا انا المعلومه ما عملتلهاش الميزاجور، من في لي فيرسيون القدم ما كانش يعمل هكاك. دونك هذا ماشي اوبليغاتوار، طرحت عندنا حوار بور فيريفي. اما جو سي با كان هكا تنجم تقعد تمشي. فوالا باهي. توت فاسون مش مشكل خليوها، ما هاكا مش نزيدو بروبريتي، مش بعد ما خاطر عمل الميغراسيون ما نحبش نبدل. مي وي سي تو لدي جو تو كوا سور بارول. باهي. وبعد يقولنا بعد ما تكملوا تعملوا الريفيو نتاعكم لانسيو ليكزيكسيون نتاع الميغراسيون هذيك، معناها لانسيو سكريبت اللي موجود في المايغريشن هكا. دونك يجيو نشوفوا المايغريشنز نتاعنا هاكا تصنع في شيء جديد. دونك انتوما كي تبدا تخدموا اون ايكيب، ديك تلقاو في البوش نتاع واحد من الجماعه ان فيشي دو ميغراسيون كي ا ايتي اجوتي ولا ميزاجور، اش تعملوا؟ تمشيو ديريكتومون تلانسيو migrations migrate، مش تحطوا اجور الباز دوني نتاعكم. باهي. لان اش عندنا public function get description اوكي، ولنا عندنا كيما قلت لكم deux fonctions, fonction up ou fonction down. Est-ce que vous pensez que le code il est correct pour la fonction up؟ هذا اللي حاجنا بيه باش يعملوه بارابور على اللي زدنا نحن ولا؟ create table product id auto increment not nul, name varchar 50 not nul, désignation varchar 250 default nul, price int not nul, primary key id default character c'est bla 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 bla. Ok. Est-ce que c'est ok pour tout le monde? Pour la partie هذه est-ce que ظهرت لكم رجله؟ صنعنا entité donc automatiquement هو لازم يصنع تابل، عمل create table. الداون نتاعها هي شنو؟ drop table product. موافقين ولا؟ donc نحن توا on doit exécuter la commande اللي باش تمشي للفيشير de migration t'exécuter. donc juste je vais copier ça, j'espère que ça copie. باش نقولوا symfony هو كل étape يقول لكم اش تعملوا migrations migrate. donc logiquement يقول لي لهنا warning you are about to execute migration database that could result in schema changes and data loss, are you sure to wish to continue؟ نقولوا له يس سي بون مريقلين امورنا واضحه، سي بون راهو عملت صناعه الميغراسيون نتاعك امورك واضحه. تنجموا لهنا تربطوا الباز دو دوني نتاعكم اللي عملتوها باللي دي باش تتفرجوا على الفيديو. تمشيو للداتا سورس تقول له وين موجوده الباز دوني نتاعكم. باغ اكزومبل نحن لهنا ماي اس كيو ال نورمالمون على ماريا دي بي كيف دونك ماي اس كيو ال جوست لهنا تعملوا ابديت للدرايفر نتاعكم ولا تداونلوديوه، وبعد تعطيوها لي زانفورماسيون نتاع الباز دوني نتاعكم. باغ اكزومبل لهنا اليوزر نتاعي هو روت، والداتا بيز نيم هو الاسم اللي عندنا في وسط الباز اللي هو شكون يتذكروا؟ جيل 121. جيل 2 2021 هكا جيل 2 2021 في بالي فما اس اف قبل. اتنتبتوا تيست كونكشن كان تعديت سكسي بون الروت وما عنديش باسورد. اوكي need to set time zone property. أنا فين problem switch to existing MySQL. got it. no schema كيفاش no schema nothing to show. علاش nothing to show؟ actualiser وين البروبريتي نتاع
وين نجم نبدل يكون وحدنا edit source edit data source property donc connecté ولا ما connectéش هذا test connection server returns invalid time zone وين عنده l'option تاع time zone هذا عاود تيستي كونيكسيون من لوطا فما تيست تايم زون وين تاع تيست ouais set time zone ok t'as un test connection set time zone ok وين هي time zone في الاوبشن time zone هاي GMT confirm closing all existing yes for all test connection c'est bon فوالا هاي جي ال 2 متاعنا هاي اتصنعت تيبل يوزر شكون هذا هذول غالطين في الاسم تابلو قديم هذيك هاي غالطين في الاسم ويني هاي الباز دوني متاعنا اسمها اس اف جي ال 2 اوكي مش تابلو قديم هذا اللي خدمنا به البي اش بي وين delete database remove هكا اوكي donc plus data source MySQL وين هاي database SF GL2 user root test connection كيفاش reject password فارغ test connection set time zone وين التايم زون متاعنا في الاوبشنز تايم زون جي ام تي اوكي احنا جي ام تي بلس ان محل apply test connection invalid time zone باهي حطينا جي ام تي apply test connection server invalid time zone عليه زعما في الباث اللي عندنا كاتبين تايم زون نحنا وين هو دات انف ما انا حاطين شيء شنو هو تايم local host root sf url option gmt use it when time zone from server doesn't map to the Java time zone. وين هي detection mapping هذي؟ bon je m'en fous هاي نضيع في وقت حكاية فارغ باهي وين الواحد administration احنا غاديين اوكي دونك قلنا اس اف لهنا سيمفوني وين هاي اس اف جي ال 2 2021 دونك لا اون فا تروفي نوتر تابل برودكت وشنو هي حسب رايكم التابل هذا اللي معاه هاي فيها النيم ديسكريبشن برايس والاي دي وعندنا التابل الاخرى اللي هي المايجريشن فيرجن معناها شنو هي الفيرسيون تاع الميغراسيون كي ايتي اكزيكوتي مش هو يعرف روحه فيه Donc, aider à gérer à la roue, Khalio et Rigolomoro. Est-ce que c'est OK pour cette partie-là? Ça va? Pas de questions? Ben. Quand tu exécutes une version particulière de ta migration, tu as migration execute, nombre de ta version,
والفونكسيون يا اما تيري داون ولا تيري اب باش تحبوا تطلعوا ولا تحبوا تهبطوا معناها انا هي الفونكسيون من الزوز فونكسيونات اللي عندنا لهنا نحب نكزيكوتي والنمرو نتاع الفيرسيون هو هذايا داكوغ هذا ريزومي نتاع الحاجات اللي تنجموا تعملوهم بور لي ميغراسيون باهي ça c'est bon توا باش نحكيو على لي فونكسيونمون نتاع دوكترين كيفاش يمشي دونك كيما حكينا من بكري قلنا راهو عنده دو برانسيب عنده الداتا مابر واليونت اوف ورك وعنده يخدم زاده بالديزاين باترن ريبوزيتوري الديزاين باترن ريبوزيتوري هو اللي يتلهى تو سكي ليكتور تو سكي سيلكت دونك اي مره نحبوا نعملوا اون سيليكسيون تاع لي موم الباز دوني ولا اي حكايه رانا باش نخدموا بالديزاين باترن ريبوزيتوري باهي لهنا باش يكون عندنا شنيا باش يكون عندنا ان ريبوزيتوري كومان للناس الكل حسب رايكم كيما شنيا باش يكون فيها الريبوزيتوري كومان هذا الناس الكل يبارطاجيو لو ميم PHP نعم كيما اللي عملناه وقت في PHP بالضبط برافو عليك محمد زيد سي اكزاكتومون بون مش اكزاكتومون مي لا ميم ايدي سي دافوار ان فيت دي فونكسيوناليتي اللي هما كيف للناس الكل جوست نكسبوزيهم للعباد الكل وبعد كل اونتيتي باش يكون عندها الريبوزيتوري نتاعها فيها شنيا فيها لي فونكسيوناليتي بروبر نتاعها هي اللي تحب تصنعهم لا هي برك دونك هذا فيه لي كومان وهذا فيه لي فونكسيوناليتي نتاع سيليكت للناس الكل وعندنا ما قلنا يخدم بالداتا مابر اترافير لونتيتي مانجر هاك لونتيتي مانجر هذاك شناهي خدمته يتلهى بتوت لي اوبيراسيون دو بيرسيستانس سيتادير الابديت ديليت انسرت وسكي سور انه اي اوبيراسيون تاع ابديت ولا ديليت ولا انسرت تنجم تكون كومون للناس الكل ما فماش حاجه سبيسيال في الابديت ما فماش حاجه سبيسيال في الديليت وما فماش حاجه سبيسيال في الانسرت دونك تو سا بيبداو حاضرين بري على امبلوا جوست نحن نستعملوهم وهذوما نجموا نلقاو اللي تو سكي كومان هنا وبعد نشوف كيف نصنعوا نو بروبر اونتيتي ساعه اسكو هالتقسيم هذايا واضحه ولا دونك كاين حاجتكم باش تعملوا اجو موديفيكاسيون سوبريسيون تعيطوا للانتيتي مانجر كاين حاجتكم باش تعملوا اي حاجه نتاع سيليكت باش نعيطوا للريبوزيتوري والزوزهم موجودين في شكون في دوكترين دونك احنا توا كان نحب نمشي نريكوبيري اي حاجه من هذوكم لازمني نعيط للدوكترين عندنا زوز طرق باش نعيطوا للدوكترين كان في وسط كنترولور نمشيو نقولوا دولار ديز فلاش جيت دوكترين عندنا سكون ابيل ان هيلبر c'est une fonction raccourci اللي تمكن لي نريكوبيري ديريكتومون سيرفيس دوكترين واذا كان مانيش غاديكا باش نجم نزيد نستعمل لا ميثود جيت هذه اش تعمل توفر لي دوكترين قلت له اعطيني دوكترين ويقولنا كما كنا نحكيو لو سيرفيس هذا دوكترين يعطينا شنو حاجتين ريبوزيتوري للسيليكت والانتيتي مانجر للبيرسيستانس دونك اذا كان نحب نريكوبيري الانتيتي مانجر نتاعي باش نقول له اعطيني دوكترين دولار ديز فلاش جيت دوكترين فلاش جيت مانجر اعطيني المانجر دونك هذا سي ان هيلبر زاد اللي هو باش يمشي يعيط للسيرفيس اللي فيه الجيستيون تاع تو سكي بيرسيستانس او نيفو دو لا باز دوني نتاعنا يقولنا زاد راه عندكم لا ميثود انتيتي مانجر مي لي ديفوني اوبسوليت دونك ديبريكيتد هذيك دونك انتم باش تخلطوا تريكوبيريو الانتيتي مانجر سي دولار ديز فلاش جيت دوكترين فلاش جيت مانجر فما طريقه واحده اخرى تنوريها لكم دونك مش تنريجستريو لي دوني في الباز نتاعكم باش نستعملوا دو ميثود اش قلنا من بكري وقت قلنا راهو عندنا يونيت اوف ورك شكون يتذكر شنو هي الحكايه نتاعو اليونيت اوف ورك يقيد لي ريكيت الكل ومن بعد يعمل Exactement, donc sous forme de transaction. Donc si on a une transaction, باش تقول له قيد الريكيت نعيطوا للميثود هذه persist معناها زيد الحاجه اللي نحب عليها في وسط الترانزاكسيون باش نكزيكيوتيو الريكيت دونك مش نلانسيو ان كوميت نعيطوا لهذيا دونك هذيا ajoute dans la requête dans la transaction plutôt ajoute شنو هي persist يا اما update والا add استنى ولا اجو فوالا اي واحده من الانسرت معناها لونجاج اس كيو ال هذه نعملوها بالبيرسيست حسب رايكم مش لازم نعدي لها كوم بارامتر البيرسيست
باش تقولوا بيرسيستي لي، شنو هي الحاجه اللي يستناها منكم باش تعديوها له؟ لوبجي نورمالمون. اكزاكتومون لونتيتي اللي باش نعملوا لها البيرسيستونس. اذا كان لونتيتي فيها اي دي باش يفهم اوتوماتيكمون انه اش لازم يعمل، ابديت ولا انسرت؟ ابديت. اكزاكتومون، ما يلقاش اي دي يفهم انه انسرت وحده وحده. وعندكم زاده ميثود اسمها ريموف اللي هي تزيد زاده في الترانزاكسيون واللي هي تتلعب تو سكي ديليت tout simplement. وباش نكزيكوتي الريكيت نتاعنا باش نعملوا فلاش. Donc l'utilisation de flash permet de profiter de la force de doctrine qu'utilisent les transactions. Donc bon احنا les exercices باسكو عملنا برودكت ما عادش باش نعمل حاجه كيما هكا. جوست باش نعملوا ان اكزامبل نتاع اجو نتاع موديفيكاسيون في وسط ان برودكت. OK. On va faire ça. Donc, on va utiliser les fonctions les qu'on a نحكيو عليهم. Donc, لنا باش نعمل par exemple في باش نعمل controller اسمه product controller لهنا. donc باش نجي نقول له symfony make plutôt console make de point controller. وباش نقول له راني نحب برودكت كنترولر نتاعي. سي بون صنع لي البرودكت كنترولر. دونك المعلومات اللي انا نستحقهم باش نجوتي ان برودكت بون هنا باش نعملوا فونكسيون اللي تليستي لي لا ليست دي برودكت اللي نحنا باش نزيدوهم، والاخرى باش نحطوها تجوتي لي البرودكت وبعد تفيشي لي لا ليست دي برودكت. دونك انا باش نمشي للباج هذيا مانيش باش نعدي له الكنترولر نيم. باهي بون هذه خليوها توا خاطر مازال ما عملناش سيليكت. دونك اون فا با لا ترافايي. دونك جوست باش نزيد بابليك فانكشن. اسكو الكتيبه واضحه ولا نكبر؟ واضح. سي بون. اوكي دونك اد برودكت ولهنا باش نخدموا الكود نتاعنا بويسكو لنا مازال ما مانيبيوليناش الفورمولير. دونك اون فا لي باسي ا ترافير لا روت. دونك انا باش نقول له اعمل لي راوت واش حشنا نحن بمعلومات بالنسبه للبرودكت نتاعنا. حشنا ب لهنا سويت سلاش اد وباش نعطيها النيم كالعاده اللي هو product.add. ولنا باش نقول له راه باش تعمل اد وباش تعدي لي اون بارامتر شناهي. اش عملنا نحن نيم نيم وديسكريبشن وبرايس. وبرايس. اوكي وديسكريبشن وبرايس. بون لهنا نجم نجي للبرايس ونقول له راهو لازمك تكون عدد. دونك بون جوست تعملوا كنت تذكروا هاك سلاش دي نقولوا نحن ما عندناش كلهم برايس واحد ولا خلي هاي جوست توا باش نتستيو برك. بعد باش تولي باز دوني دونك يا با دو سوسي باش تولي بالفورمولير. دونك لهنا اول ايتاب حسب رايكم نعملوها هي شنو هي؟ ديجا لازمني ريكوبيري هذوكم. دونك دولار نيم نجيبوا المانجر. جيبوا المانجر. اوكي دولار ديسكريبشن ou dollar price. Donc je dois récupérer le manager. Donc باش نقول له dollar entity manager ولا dollar manager égale dollar this flash اعطيني doctrine واعطيني المانجر. سي بون. عندنا طريقه واحده اخرى اللي هي شنو؟ نجيو لهنا نقول له راني حاجتي بال نسيت اسمه abstract manager ولا شنو هو؟ استنى تنقول لكم. لا هذاك الريبوزيتوري. لحظة تنسألوا جوجل خاطر نسيت الحقيقة. سيمفوني
inject manager. Donc les amis, juste نعرف الاسم نتاع l'entité نتاع المانجر مش injectif. Donc entity manager interface. اوكي سي بون. الطريقه الثانيه انكم تجيو لهنا تقولوا له عندي حاجه دو تيب entity manager interface. entity manager interface وتقول له راني حاجتي بأوبجي اسمه مانجر، واللي هي دي احسن طريقه راه على خاطر elle utilise ce qu'on appelle l'injection de dépendance. Donc c'est bon ولا عندي المانجر نتاعي. Donc les deux méthodes sont correctes. انا نقول لكم ديما استعملوا l'injection de dépendance وتا نفهموا بالكدا هذا البرانسيب. بعد شحال حاجتي باش نعمل؟ نعملوا اوبجي ونبرسيستيوه بعد نفلاشيه. Donc dollar product égale new product en virgule وبعدك ال product نتاعنا plutôt dollar product ايش set name dollar name point virgule ونفس الحكاية بالنسبة ل set description ونجيب لي dollar description ونفس الحاجة بالنسبة للبرايس price $2 price hop اعمل insert عليه point virgule وبعد قلت لي باش نمشي لازمني اول حاجه نعمله ان نزيدوا فاك ترانزاكسيون. دونك سوا يدخل دولار مانجر فلاش كاسمها هي الاخرى بيرسيست. فوالا بيرسيست وقال يعطيني لوبجي اللي تحب نبيرسيستيه لك. شنو نقول له دولار برودكت وبعد شنو نقول له دولار مانجر فلاش Donc, va exécuter la transaction. بعد تنديبوغي الكود هذا الكل بيان سور. بعد ما نكمل هذا الكل باش نمشي نبعثوا return $this flash render باش نسميها product. دونك باش تمشي للدوسيي product ولهنا باش تعمل لي فيشي اسمه details .html.twig. ما تنساوش انه هذا يمكنكم كي تصنعوا حاجه مش موجوده جوست تقولوا كرييني التويج هذيك هاكا ديتيلز اوكي اد ولهنا مانيش باش نمشي للباز باش نمشي لشكون لكن اللاي اوت نتاعنا كان ذكرتوها اللي عملناها لا سيمين بريسيدونت. عندي البلوك تايتل مش نحط لهنا برودكت ديتيل ولهنا في البادي ايش مش نعمل باش نمشي نجيب اي كارته نتاع بوت ستراب نحطها نستعملها هي juste voilà donc bootstrap cards voilà خذوا اي حاجه تعجبكم وجست حطوها ما حشيش بمعلومات كيما هكا. اوكي هذه باهيه. اوكي je vais prendre celle-là donc je vais copier ce code là je vais le mettre ici. Et ici, le card title est product details. لهنا card subtitle product name باش نقولوا affiché لي. donc لنا باش نبعثك البرودكت للباج نتاعي. donc product point name ولنا product point description ولهنا c'est des liens donc juste مش نزيد لهنا product.price ولهنا باش نحط له تندي. بون لهنا لي لينك هاني باش نخليهم على رواحهم وجست لنا لازمني شنو نعمل نعديله اون دوزيام بارامتر شناهي كالعاده array اللي باش نحط فيه product فلاش دولار product. voilà est-ce que c'est ok pour tout le monde? Donc, توا باش نحاول نلانسي هالحكايه هذيا. Donc, je vais aller lancer mon serveur. Je نقول له Symfony Serve.
جوست مسيو بون برايس مش بون برايس كتابة هذا. كتبت بالغلط هنا. تو باش تولي عملية auto complete donc مرنا واحد point price. Voilà. Ok, ça c'est bon, on a terminé avec tout ça. Logiquement, ça devrait fonctionner parfaitement. Ben, donc je n'aime chez Tawa le code متاعي. Je نقول له عيط لي localhost ويميل هي slash product slash add slash par exemple gamer. Description هي le nouveau Dell Gamer 75-77 وبعد البرايس 2600. انتري. باهي نشوف حاجتين لهنا. اول حاجه انا ما مشيتش علاش الله اعلم. Est-ce que le serveur n'a pas été lancé? اش قال لي؟ ما سيرفيتش ذا اليوم ولا سيرفي؟ اللي عملت سيمفوني سيرفر ديما عملتها مريتيش. Listening, the web server is using PHP set.co local domain environments variables. فما فما حاجة اللي قاعدة تطيح فيه السيرفر. كاش عملنا عملة لهنا. سافا سافا. تراه نشوفوه ياكسيدي لهنا ولا. إيكو. علاش طاح السيرفر؟ كيس كي سباس؟ ديريكتومون قاعد يتيح. It's already running. مسيو بلكشي فما حكاية تستعمل في نفس الباور بلكشي حل نفس الباج معناها لوكال هوست 8000 في الجوجل نعرفش. ماني حلل حتى شيء حتى شيء. هات نجربو نشوفو لوكال هوست ويميتها. باهي اجا نجربو فازنا. اوكي دونك شنو نمشي جوست تحت cd public باش نقولو php -s localhost 2.1. Juste pour comprendre ce que من Symfony ولا أنا عاملين غلطة. c'est bon هذه ça marche. donc نحنا اش قلنا c'est product. لا لازم نعاود هاو. CTRL C et CTRL V. No root found for product/gate/gamer/2600. إجا نثبتو في الديبجر متاعنا شنيا المشكلة. آخر روت عملناها هي /product هكا هو. كيفاش يا أخي مش ماهوش اسمه هو نسخيبو بريفيكسي أنا. اوكي ماهوش بريفيكسي. دونك هادي نطلعها الفوق هادي الكل. هوب نحي النين هادي باش نحي هادي. هوب فوالا. Et je vais relancer. Ça devrait marcher. Product details, gamer. Le nouveau Dell Gamer 75-77 2600 دينار. عندنا لي ليان تاعنا عندنا الدنيا كل. وكان لاحظتوا لهنا شت زادت. حسب رايكم قداش من ريكيت عملنا نحن؟ قداش من ليني معناها عملنا من ريكيت بلوتو. قدام الريكيت عملنا هنا قال لكم 3. شنو هما 3؟
database queries 3 حسب رايكم شنو هي؟ مش مشكلة يجي نشوفوا ترى. أول حاجة عملها هي start transaction تنساوش unit of work صنع ترانزاكسيون بس لانسيها. عمل الانسيرت into product name description price values وهيك مريتو لي بوان دانتيروغاسيون كيما عملنا نحن. عدلها كم بارامتر جيمر لو نوفو ديل شنيا و 2600 وبعد عمل الكوميت. هذه عملتها الفلاش وهذا وقت اللي بدينا نبيرسيستيو في لي انفورماسيون نتاعنا. اسكو سي اوكي بور تو الموند؟ اسمعوا فيها ولا؟ مريقلة ماشي. وي اوكي باهي. كان نجربوا توا باغ اكزومبل زوز نبيرسيستيو حاجتين فرد وقت معناها جو في جوست dupliquer ce code là. Vous allez voir qu'il va juste garder la même transaction. باهي همشي نجرب نحي الفلاش juste pour voir est-ce que ça marche ولا لا. هاني باش نحي الفلاش شوف اسكو باش يزيد في الباز دوني ولا. هاني باش نحط له لهنا product 2 product 2 product 2 et product 2 باش نزيد هادو بالكل برودوي باش نزيدو مرتين juste pour voir ce que ça donne. نعاود نلانسي نفس الكود باش يافيشي لي هو الحكايه دي على خاطر فينالمون انا قاعد نبعث له في l'objet. Par contre, vous voyez qu'il n'y a aucune transaction qui a été exécutée au niveau de la base de données. وكان نجيو لهنا نثبت في التابل برودكت نلقى برودوي واحد برك. دونك كان ما نعملوش فلاش راه حتى شيء ما يتعدى. C'est juste on est en train d'entasser dans une transaction qu'on n'exécute jamais. توا كان نرجع جو décommente الحكايه هذه اوتوماتيكمون كي باش نعاود ريلونسي الكود نتاعي هذايا il va avoir عنده الحق ما بيرسيستيناش ثاني. exactement. Donc contrôle D ou product 2. Donc كي ما بيرسيستيناش الاخر ما زادوش ce qui est logique زاد. هاك بالنسبه ليه il n'existe même pas. تصنع اوبجي ولا ما تصنعش مش مشكلتي. توا كي باش نلانسي باش تولي 4 ريكيت اليوم شنو هي؟ insert الاولى الانسرت الثانيه في وسط لا ميم ترانزاكسيون بعد كوميتيهم الكل. اسكو سي اوكي بور تو الموند؟ هذايا بور سكي دو لاجو. كان نحبوا نعملوا الابديت بون نحن مازلنا ما نعرفوش نريكوبيريو اليمون. باش نوريكم حاجه قويه على الاخر في اسمها في doctrine. Donc je vais créer une méthode qui s'appelle update product. Juste مش récupérer ما عادش مش نعمل deux products, ça ne sert à rien. يعني باش نكومونتيهم. C'est juste pour vous que vous sachiez qu'on peut y ajouter autant qu'on veut. Ben, donc comme je trouve la mise à jour. Donc je vais récupérer ça. لهنا ما عادش add, je vais mettre update. Par contre في الابديت نستحقوا لحاجه واحده اخرى اللي هي شنو هي؟ l'update, qu'est-ce qu'on a encore besoin d'avoir? l'ID. Exactement, l'ID. puisque نحن ما نعرفوش نعملوا سيليكت باش نستعمل حاجه اسمها param converter اللي هي قويه على الاخر في اسمه في سامفوني. Regardez ce qu'on va faire. Je vais lui dire راني حاجتي باي دي لهنا. دونك شنو نقول له زاد سلاش واحده اخرى باش نقول له راني حاجتي بحاجه اسمها اي دي. داكور ولا باش نسميها برودكت بلوتو. وباش نقول له لهنا راني حاجتي بوبجي برودكت de la classe product اسمه $product. ما واضحش. rien qu'en lui disant ça راني باش نعمل لهنا دي دي اللي هي دامبن داي افيشي لي وقص وافيشي لي $product. rien qu'en lui disant que راهو البارامتر اللي باش نعديه لك هذايا راهو دو تيب برودكت. كي نعدي له الاي دي نتاع البرودكت والاي دي يبدا موجود يمشي واحد للباز دوني يركيتي لي لوبجي برودكت اللي عنده الاي دي هذاك ويجيبه لي يخبيه لهنا. لا بروف اون فا تيستي سو تروك لا. دونك باش نمشي للكود نتاعي
وباش نعيط مرة أخرى لهذه، أما باش نقول له لهنا update وباش نعطيه /1 par exemple وجيمر. ريتو واش عمل؟ جابوه ولا ما جابوش من الباص؟ بيان سور كان نعطيه اوبجي مش موجود خارج ليرور. ان توكا اوتوماتيكمون en lui disant uniquement que راهو l'élément هذا اللي مش نعديه لك راهو دو تيب برودكت ولقاني عديت له عدد فهم واحد وحده، انه لوجيكمون العدد هذاك يكوريسبون ا ليدونتيفيون يونيك نتاع لوبجي اللي حاجتي به، دونك مشي جابو وحده. Rien qu'en utilisant le param converter, le convertisseur de paramètres. Ben, لهنا ماذا بيكم تجيو لنا تقولوا له راهو ايجال نال، مش اذا كان ما عطاكمش ليليمون مش موجود تفهموا انه راهو ما لقاهش في الباز دوني، خاطر كان ما تحطوش هكا يخرج لكم اون ايرور. ولهنا توا باش نتستيو if دولار برودكت. اش معناها كان عندي دولار برودكت؟ اش صار؟ موجود في الباز. جبته معناها. Exactement, موجود في الباز. وقتها اش باش نعمل؟ باش نمشي نعمل لي ميزاجور. دونك جو في فير سا. نعاود نعيط لي زيليمون نتاعي ونعدي هذاك. سينو باش نعدي حاجه نيو، جوست توا في الديتاي هذايا اش باش نولي نعمل انا؟ باش نولي نتستي. دونك لنا باش نجي نقولو if product. اذا كان عندي البرودكت هذاك يمشي لي هاد الديفا نتاعي هذه، فماش يدي مش كي فما ديف زايده، لا ما فماش ديف زايد. ولهنا باش نقولوا else باش تخرج لي ميساج، ولهنا باش نقولوا end if. ولهنا باش نعمل شناهي une petite div avec comme classe alerte danger product inexistant. كيفاش نكتبها؟ inexistant. Voilà. Donc كاين عطيتني البرودوي سينو هاكا فشي لي برودكت inexistant. Donc on va tester. Donc توا باش نمشي نقول له ابديتي لي الان وبدل لي السوم. دونك بون لهنا بويسكو مش فورمولير دونك عادي اني لازمني نعاود نكتب كل شيء. دونك 2800 باغ اكزومبل باش نكتب. Logiquement, il devrait m'afficher mon produit avec le nouveau price. هاكا البري il a été لهنا. وكان نمشي للبرودكت لنا نلقى انه عندي pourquoi ça n'a pas marché؟ نسيت حاجة، نسيت البيرسيست جو كخوا بالطبيعة. product controller je بكم ما تذكروش انتم. hop c'est toute la partie la persistite la flowsheet ce qui n'a aucun sens bien sûr. hop donc je relance. مش تنجم تبرسيستي حاجة نيولة. oui attendez donc هذا الكل في الاف. ما هو فات هو الاكزامبل راهو ما جاش شيء على خاطر نورمالمون عمرنا ما نمشي نعديو بفورمولير. دونك انا باش نمشي نعيط للوبجي وكان جاي افيشي لي الفورمولير بالليزيليمون اللي عندي سينو ما يافيشي لي شيء. باهي توا جو في رياكtualiser جو في افوار هاك 2800 ولهنا كان نعاود نافيشي هوب 2800 elle a été mise à jour parfaitement. كان نعطيه حاجه مش موجوده باغ اكزومبل 10 لازم يافيشي لي product inexistant. est-ce que c'est ok pour tout le monde؟ شكون عنده سؤال؟ باهي دونك توا قعدت لنا كاين الريموف سوبريسيون باش نتستيوها. دونك باش نمشي نقول له باش نريكوبيري هذا. Non, je vais récupérer, dupliquer tout ce code-là en fait. باش نبدل juste الميثود اللي نخدم عليها. Donc هذايا ça va être quoi؟ delete. لهنا حاجتي كان بالبرودكت هكا هاو.
لهنا باش تولي product delete ولنا ردوا بالكم تخليو نفس اسم الغوت ça va vous créer un problème update وبعد شو نعمل هنا ça va être delete product وحسب رايكم شنو هي الكود اللي مش يكون عندي اذا كان عندي البرودكت هذا qu'est-ce que je vais faire bon هذا الكل زايد هاي قولوا لي شنو هي الكود اللي نكتبه في بلاصه persist مش تولي شنو هي remove exactement move product manager flash وبعد باش نعدي لها ان برودكت نول باش يقول لي برودوي انكزيستون خاطر ما عنديش باش نكسر كلاين ونعمل باج سبيسيالمون للحكايه هذيك دولاك برودكت ايجال remove product نعدي لها بارامتر اخر مسيو شنو هي نقول كان البارامتر الاخر نول ما تظهروش وكان is deleted ولهنا لا عندي دو كا لهنا donc is deleted دولار is deleted ولهنا اذا كان سي بون دولار ليش ما ترجعش اوكي ولا ايه اي ما انا مش ندخلوا جمله لهنا كان ما عنديش البرودكت هنا هذه قال فولس هكا هو قبل الايف مسيو هاي قبل الايف هاي فوالا هذه هكا جيت شيء الخدمه هذه ما يقولهناش مش تولي وفي وسط الالس هذايا اذا كان ما عندناش برودكت باش نعملوا if is deleted المشكلة توا كان يعطيك برودكت اخر طلع له is deleted اي لا فما ليكيفالون تاع is set اللي هي is defined and is deleted وقتها مش تفيشي لي شنو هي hop produit supprimé avec succès ولهنا alert success نضيف عملنا باج واحدة أخرى وإحنا راضيين خير شد لنا أقل وقت به sinon produit inexistant voilà on va essayer pour le product slash delete slash distre اللي هو مش موجود produit inexistant كاين نقول له slash 3 attendez product شبه جبتني لهنا جبت البرودوي هذا مانيش حق جبت البرودوي سي لوجيك soit de la product لازم نول هنا je remets bon je نقول له 4 توا produit inexistant déjà لهنا ايش عملت هذه هاكا فسختهم الزوز بعد كان l'affichage if is deleted is defined and is deleted produit supprimé avec succès is deleted $is deleted حاطينها true لهنا
أنا سوبريمينا دونك هذيك فري. مسيو في الديتيل في بالي فما من الأخر بالكل. في الديتيل في بالي فما من الأخر بالكل حاطط برودوي انكزيستون ولا؟ أي ما au moins afficher les autres. أي مش هو في شركة زوز تاع afficher زوز afficher الأخرى. في بالي ما ريتهاش. produit supprimé avec succès. أي c'est bon donc. ما لاش بها هذا success 2s أوكي. ولهنا دونك هذه شو تجي لهنا وهذه شو لي اس وهذه هكا كم ملاحظة. إذا كان البرودوي ديليتد و is defined كان عندنا ديليتد is defined شو مش نعمل وقت ما عادش نخمم في الأخرى بالكل. دونك هذه الكل لازمها else متاعها أوكي else وبعد نضيف به. دونك هذه مع هذه وهذه مع هذه هذه باش تدوبليكا مرتين كنترول اكس هنا if is deleted دونك else ما عندكش هكا ولهنا لازمنا نعملو if is deleted is defined وحدها وبعد إذا كان is deleted هنا is deleted عملي هكا else افيشي لي هذا. خلينا نطير الكود باش نفهمو رواحنا. هذه هكا وهذه هكا اوكي. هذا if is deleted is defined به. عندنا لي دو كا هذوما else كنترول اسكو صحيح ولا قاعد نخلط؟ نورمالمون سي بون. في الإلز الثانية هذيك نورمالمون برودوي ما حبش يتنحى مش ما انكزيستون. لا ما فماش ما حبش يتنحى ما انكزيستون ديريكت ما ينجمش ما يحبش يتنحى أي صحيح. والله ينجم لما حال مي بون في الكام تاعنا نحن ما ينجمش تي هو جوست مش نجربوا نضيعوا في وقت نحن بقى مش مفسخ الدو اند بلوك اوكي. وين اند بلوك هذا اند بلوك به. عندنا الايف الكبيره بعد عندها إلس وين الاند ايف نتاعها هاي ناقصه اند ايف. بلوس تفسخوا الكل تو هاكا تيكزيكوتيت product supprimé avec succès c'est bon. به كان نعاود نلانسيها باش يقول لي inexistant اوكي به. دونك عندنا add quelque part voilà c'est bon logiquement عندنا الليست نتاعنا نمشيو للباز نتاعنا تنلقاو الدنيا الكل نلقاو كعبه اون فيت مش الدنيا الكل parcourir كعبة برك الاخراني اللي زدناه. دونك امورنا واضحه اوكي. دونك on a terminé avec tout ce qui est persistant. دونك غدوه باش نعملوا غدوه باش نراو نحكيو شويه على الفيكتشرز باش نفسر لكم سي كوا لي فيكتشرز كيفاش تعملوهم باش نحكيو على حاجه اسمها فيكر اللي هو تخلينا نعملوا لي فيكتشرز. بعد باش نحكيو على تو سكي ريبوزيتوري اللي هي الفايند دوك الحكايات هذيك وباش نشوفوا كيفاش نعملوا لي ريلاسيون ما بينات لي كيفاش تصنعوا votre propre requête وبعد باش نشوفوا كيفاش نعملوا لي
connexion ما بين les entités. Voilà, c'est ce qu'on va voir demain. وبعد شدة عندكم exercice باش تخدموه. باش نحكي لكم زاد شويه على حاجه اسمها traits في البي اتش بي واللي زيفينمون تاع دوكترين اللي هما يديكلونشيو اوتوماتيكمون. يقعد لنا لي سيونس الاخرى باش نخلطوا نعملوا الفورمولير هكا. سي ديجا با مال pour le temps que nous avons. D'accord? D'accord, monsieur. Ok, donc je vous dis à demain, Inch'Allah. Merci, monsieur. Ouais, Au bye revoir. bye.